اهو عتيق رب ڪو ستر. اڃا ڏاڏي جو سبحان الله، بلند آواز جو سبحان الله۔ اي منهنجا الله، تو مان عربي محمد ڪريم واعدو ڪيو هو، اي محمد، مان رب توکي راضي ڪندم۔ اڄ دردناڪ ڏهاڙو آ، اي الله، امت منهنجي پريشان آ، مان محمد نبي امت جي لاءِ پريشان آ۔ الله، مون سان واعدو پورو ڪر، جنت جا دروازا کولي امت منهنجي کي جنت ۾ داخل ڪر۔ حضور جي شفاعت جو رب قبول ڪندو، جنت جا در کلندا، حضور جا امتي جو جنت ڏي هلندا۔ پر ٻڌ، جيڪو نبي قيام جي ڏهاڙي شفاعت ڪري، جي انهي نبي جي غلاميءَ کان پري هجي، انهي نبي جي تابعداري کان پري هجي، انهي نبي جي سنت کان پري هجي، ڪجهه سوچ ٻانها، جيڪو نبي قيام جي ڏهاڙي شفاعت ڪري، تنهنجي ۽ منهنجي مٿان حق آ ته اهڙي نبي جي تابعداري ڪيون يا نه ڪيون؟ اهڙي نبي سان محبت ڪيون يا نه ڪيون؟ لا يؤمن احدڪم حتي اڪون احب اليه من والده وولده والناس اجمعين او ڪما قال۔ پاڻ فرمائي ايسين مومن نٿا ٿي سگهو، سڄي رات مصلي تي بيٺا هجو، عمره ڪر، حج ڪر، خيراتون ڪر، ايسين مومن نٿو ٿي سگهين جيسين حتي اڪون احب اليه، جيسين سڀ کان وڌيڪ اوهان جي محبت مان محمد سان هجي، من والده، ابي اما کان وڌيڪ، وولده، اولاد کان وڌيڪ، والناس اجمعين، روئي زمين جي ماڻهن کان وڌيڪ اوهان جي محبت مان محمد سان هجي۔ ڀٽائي به فرمايو، بنا حب حبيب جي بندگي بيڪار، 100 ڪرين سجدا يا ڪرين حج هزار، جن مان بهشت بيزار، جن جو عشق ناهي عربيءَ سان۔ وڏي آواز سان۔ اهڙي نبي جي تابعداري ڪر۔ ادا، تابعداري کي سگهندي نه؟ چئو ڏاڏي، تابعداري قمبراڻي ڪهڙي شيءِ جو نالو آهي؟ منهنجو سائين ڏاڙهي وارو هو، منهنجو سائين پٽڪي وارو هو۔ اڄ سيرت جو جلسو آهي، ڇڏ ته مان سيرت تي ڳالهايان۔ منهنجو سائين غيرت وارو هو، منهنجو سائين حيا وارو هو، هي نهار مڙي، منهنجو سائين قرآن وارو هو، منهنجو سائين نماز وارو هو، منهنجو سائين صبر وارو هو۔ وڏي آواز سان۔ تو وٽ صبر آهي؟ تو وٽ نماز آهي؟ منهنجو سائين حيا وارو، غيرت وارو، هي نهار مڙي، منهنجو سائين نياڻين کي پردو ڪرايو۔ هي نهار مڙي، اڄ آهي اسان وٽ پردو؟ وڻنديون اسان کي نياڻيون؟ چئو وڏي آواز سان، جا ڳالهه غلط ٿو ڪيان چئو بلند آواز سان، جا مان ڳالهه غلط ٿو ڪيان۔ الله جو واسطو اٿو، پنهنجي ڀائرن پنهنجي ڀينرن جي عزت رکو۔ هيڏي نهاري مڙي، اهڙي سائين جي تابعداري ڪيو۔ اڄ ڏک سان ٿو چوڻو پئي، ايڏو دنيا جي محبت ۾ جڪڙجي چڪا آهيون، ايڏو حرص وڌي ويو آهي، نفس جا غلام بڻجي چڪا آهيون، شيطان جا پوڄاري بڻجي چڪا آهيون۔ اسان کان رحمان وسري ويو، نبي آخر زمان وسري ويو، اسان کان قرآن وسري ويو، جنت جو سامان وسري ويو۔ اڄ عزم ڪيو ته اهڙي نبي جي تابعداري ڪنداسين۔ چئو وڏي آواز سان، ڪندؤ يا نه ڪندؤ؟ بلند آواز سان۔ تابعداري وڙي ابو ذر غفاري، ابو ذر غفاري، ڏاڏي جو سبحان الله۔ بس آخري واقعو بيان ڪري دعا ٿو گهران۔ حضرت ابو ذر غفاري ڪير هو؟ نبي سائين جو دادلو صحابي هو۔ ڏاڍي وري به نه چئجانءِ، دادلو صحابي، مديني کان ٻاهر چند ميلن جو مفاصلو هو۔ ربذه جي ڳوٺ ۾ ابو ذر غفاري رهندو هو۔ چند ٻڪريون هيون، رڍون هيون، گذران هيو۔ حج جي موسم آئي، سڀ ماڻهو احرام ٻڌيو حج تي پيا وڃن۔ صرف ٽي هستيون حج تي نه وڃي سگهيون، ابوذر غفاري، ان جي گهر واري، ان جي نياڻي. ڇا جي ڪري جو ابوذر صحابي زندگيء جي آخري اسٽيج تي هو، عنقريب جهان ڇڏڻ وارو هو. ابوذر جي گهر واري ٿي چئي، او منهنجا پيارا گهر وارا! عنقريب موت اچڻ وارو آ، تون لڏي وڃڻ وارو آهين. او منهنجا پيارا ابوذر! منهنجي ٻانهن ۾ طاقت ڪونهي، توکي آخري آرام گاهه تائين پهچايان. غسل توکي ڪير ڏيندو؟ ڪفن توکي ڪير ڏيندو؟ ابوذر صحابي ٿو چئي، او منهنجي پياري گهر واري! پريشان نه ٿي، الله منهنجو مددگار آ. ادا مددگار ڪير آ؟ چئو وڏي آواز سان، هو مولاڪم فنعم المولا ونعم النصير. ڪير آهي مددگار؟ چئو وڏي آواز سان، مؤمنن جي ڪير ٿو مدد ڪري؟ نيڪوڪارن جي ڪير ٿو مدد ڪري؟ غريبن جي ڪير ٿو مدد ڪري؟ الله ٿو مدد ڪري. ڀيٽائي ٿو چئي، وڃي ڇو وڻڪار، هت نه ڳولين هوت کي، لڪو ڪين لطيف چي، هو ٻارهو چوٻي پار، ٿئي ستي ٻڌ سندرو، پرت پنهون سين پار، نائي نيڻ نهار ته تو ۾ ديرو دوست جو. ڏاڏي جو سبحان الله. ڪير آهي مددگار؟ چيو هڪڙو الله مددگار آ. ڪير آهي مشڪل ڪشا؟ هڪڙو الله مشڪل ڪشا. ڪير آهي داتا؟ هڪڙو الله داتا. ڪير آهي رازق؟ هڪڙو الله رازق. ڪير آهي خالق ۽ مالڪ؟ هڪڙو الله خالق ۽ مالڪ. وڏي آواز سان. ابوذر وڃي پيو. پڇاڙي گهر واري کي چي، هي نهار مون ڏي. چي، تون پريشان نه ٿي، منهنجو رب مددگار آهي. ابوذر سمجهائي. ابوذر سو صحابي ٿو چئي، بيماري جي بستري تي آ وڃي پيو ته به رسول الله جو فرمان پيو ٻڌائي. گهر واري کي چي، او منهنجي گهر واري، هڪ دفعي اسان مسجد نبويء ۾، مسجد. نبوي ۾ موجود هئاسين. بستري تي آ ته به حضور جو فرمان پيو پڙهي. مسجد نبي ۾ موجود هئاسين. مهاجر انصاري صحابي ها، مان به هوس. ان مجلس ۾ منهنجي سائين اعلان ڪيو، اڄوڪي مجلس ۾ جيڪي شريڪ هيو. اڄوڪي مجلس ۾. جيڪي شريڪ هيو. اوهان مان. هڪڙي جو موت رڻ پٽ ۾ ٿيندو. هڪڙي جو موت رڻ پٽ ۾ ٿيندو. عزيز پريشان ٿيندا پر گهٻرايو نه، الله سين ان جي مدد جي لاء هڪ جماعت کي موڪليندو. اي گهر واري! ساري دنيا جون زبانون ڪوڙيون ڪري سگهان ٿو پر محمد رسول الله جي زبان ڪوڙي نه ٿو ڪري سگهان. وڏي آواز سان. ساري زبانون، ساري دنيا جون زبانون ڪوڙيون ٿي سگهن ٿيون پر جناب محمد رسول الله صلي الله عليه وسلم زبان ڪوڙي نه ٿو ٿي سگهي. پوء هي نهار مون ڇو ته الله جو قرآن به چئي ٿو ته زبان رسول الله جي هوندي آهي، ڳالهائڻ واري ذات الله جي هوندي آهي. ڏاڍي ڏاڍي چئو سبحان الله. اڃا بلند آواز سان. ما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ. ڏاڍي ڏاڍي چئو سبحان الله. او دل جي درد سان ٿو ڳالهايان ڏاڍي چئو سبحان الله. زبان رسول الله جي پر ڳالهائڻ واري ذات. الله جي ٻڪريء جي گوشت ۾ زهر ملائي رسول الله جي آڏو اها ماني پيش ڪئي وئي. انهيء ٻوٽيء به رسول الله سان ڳالهائي. ڏاڍي نه ٿو چئي سبحان الله وڏي آواز سان. هڪڙي ٻڪري جو گوشت مائيء تيار ڪري. جنازو پڙهائي سائين جن موٽيا. غلام ابي صالح صحابه ڀاڄي ۾ هٿ وڌو، جڏهن ماني ڳهه کائڻ حضور پهريون گرهه کائي وات ۾ رکيو، وري واپس پيا ڪرڻ. اها مائي ٿي چئي، سائين ڀاڄي نه وڻي، ماني پڪل نه وڻي. حضور فرمايو، اما جيڪا ٻڪري ڪٺي وئي آ، ان کي ڌڻي جي اجازت نه هئي. اما بغير اجازت ڪٺل آ. صاحب حيران ٿي ويا، الله جو رسول ڪيئن اوهان کي خبر پئي؟ پاڻ فرمايون، پٽ هڪ دنيا جي زبان فرق ڪندي آ، کاري جو ڪوڙي جو، ڦڪي جو مٺي جو، لغوي زبان فرق ڪندي آ، حلال جو حرام جو، جائز جو ناجائز جو. ڏاڏي جو سبحان الله وڏي آواز سان. ابو ذر غفاري ٿو چئي، اوهان منهنجي گهر واري منهنجي سائين فرمايو، اوهان مان هڪڙي جو موت رڻ پٽ ۾ ٿيندو، ان جي مدد جي لاء الله جي جماعت کي موڪليندو. ان وقت جيڪي مجلس ۾ ها، روز انهن جي خبر وٺندو ها، انهن مان ڪوئي نه بچيو آ، مان وڃي بچيو ها ۽ منهنجي دل ٿي چئي، اهو رسول الله فرمان منهنجي لاء فرمايو هو. اهو رسول الله فرمان منهنجي لاء فرمايو هو. اي منهنجي گهر واري، گهر کان ٻاهر نڪري ڪنهن ڀت تي چڙهي ڏس، توکي ڪا نه ڪا جماعت نظر ايندي. الله منهنجي مدد ضرور ڪندو. حضور جي زبان سچي ٿيندي. ابو ذر جي گهر واري ٿي چئي، ٻاهر نڪتس، ڀت تي چڙهي چؤطرف نهاريم، مونکي گهوڙي سوار نظر آيا. اشارو ڪيم، او منهنجا ڀائرو، پري کان نظر ڪيم، جي اما، جي ڀيڻ، منهنجو گهر وارو عنقريب جهان ڇڏي لڏي وڃڻ وارو آ، ان جي تدفين جي لاء هلو، ان جي غسل لاء ڪفن لاء هلو. جڏهن جماعت ابو ذر جي گهر ۾ داخل ٿي، هي نهاري، يا ابا ذر، اي ابو ذر تون؟ ابو ذر پڇاڙي زندگي جي آخري اسٽيج تي آ، پر سنت رسول جو ايڏو پابند هو جو انهي لفظ پڇاڙي جيڪي لفظ پيو چوي، ڀائرو مون کي اوهان مان.